واخر دره شهر دره خرد چند در दे वो इसको चैन तो दो, इसको चैन दो यार, चैन दो यार, क्या करते हो, फंस गया यार खमीर का बच्चा। خان چانهه هڪڙو موڪل سٺو وي آء پي. ها ها وہ يار اس کو چين تو دو، کدھر گیا وہ خميس کا بچہ، اس کو چين دو. يار اڄ به ڪيميڪل پياريائين. هنن پٺاڻن اسان کي رت ڪيو آ. اري اسان جي سنڌ ۾ ڪمائن، اسان جي شهرن ۾ ڪمائن، گهٽ ۾ گهٽ کير ته هلائن نه. اڄ ڏينهن ته هڪ ئي ڪاڻ ڪيان ٿو. خان، هي هڪڙو چانهه جو ڍڪ پي ته ڏس تون. کيو هي، کيو هي. ڪيا هوا هي چانهه ڪئي ٿي؟ نجو ڪيميڪل آ. ڇا صحيح ٿو کي اس ۾؟ هي توهان وٽ اسان روز اچون ٿا، نجو ڪيميڪل توهان اسان کي هلائي پياريو ٿا هتي سرڪار ڇا جي لاء؟ توهان سنڌ ۾ اچي ڪمائي وڃو ٿا پوء به اسان سان اهو ظلم ٿا ڪيو. هي خبيث کا بچه هماري هوٽل ۾ ڪيميڪل چلتا لوگون کو بتاتا هم ڪيميڪل چلاتا هي. گاريون نه ڏي، گاريون نه ڏي عزت سان ڳالهاء. کيا عزت هي تمهارا، کيا عزت هي تم سنڌيون کا، کيا بولتا هي خبيث کا بچه دوباره هماري هوٽل ۾ نهين آنا. مان چوان ٿو اگر سنڌين جي خلاف هڪ به لفظ ڳالهايئي نه. جيئرو پوريندومانء. وه خميس کا بچه هم کو هاٿ لگا ڪي ديکا خدا کا قسم زمين ۾ گاڙ ديگا. اڙي تون هيٺ ويهه ايڏو رعب نه ڪر. توهان جو پنهنجو اوقات آهي ڇا؟ سڄي پاڪستان مان تنهن کي توهان کي گيلي ڪڍيو اٿن. صرف اسان سنڌي آهيون توهان کي پنهنجي جيء ۾ جايون ڏئي ويٺا آهيون وري توهان هتي اچي داداگيري ڪيو ٿا. توهان کي پٺاڻ ڪو به ڏوهه ناهي. ڏوهه اسان سنڌين جو آ جو توهان کي اسان پنهنجي شهرن ۾ پناهه ڏئي ويٺا آهيون ۽ اڄ وري توهان هتي داداگيري ڪيو ٿا. واه ري واه. واه واه ري واه سنڌي. اڙي هڪ ٽڪي جو پٺاڻ اسان جي سنڌ ۾ ڪمائي ۽ اسان کي دٻائي. واه اڄ مونکي عبرت وٺي ٿي تان تي. اڙي اچو گڏ ٿيون ٻڌي ڪيون نه ته اسان جي سڄي سنڌ کي کائي ويندا. اڄ مونکي ان دٻائي ڪري سڀني سنڌ کي للڪاريو آ. اچو پاڻ ۾ ٻڌي ڪري هن پٺاڻ کي هتان ڪڍون. اهڙا هزارين پٺاڻن جيڪي اسان جي سنڌ تي قبضو ڪيون ويٺا آهن. مون کي عبرت وٺي ٿي. اڄ مان توهان کي هٿ ٻڌي چوان ٿو، اچو گڏجي پٺاڻن کي سنڌ مان ڪڍون.